الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وصحبه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. منی مڑاداریں گوشداروکیں واجہ و براس، مات و گہار و عزیزاں، مرچی انشاءاللہ شمئے دیما اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک عظیمیں حدیثے بیان کنگ بی کہ آ حدیث توکا دنیا و آخرت درہیں خیر، بلائی، شری اور ہما چیز کہ انسانا دنیا و آخرت آہانی ضرورت بی آئی توکا موجوداں۔ تو حدیث توکا ہستیں کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا یک اعرابی آت، بدوے، اور گوشتے، اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو من یک ہنچیں گپے بسکاریں کہ ما آئیا ہر وقتا گوشاں۔ تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، تو بگوش، لا إله إلا الله وحده لا شريك له، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، سبحان الله رب العالمين، لا حول ولا قوة إلا بالله العزيز الحكيم۔ تو آ اعرابیا گوشت کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے و درہا منی رب تعریفاں، منی واسطہ چے ہستیں شان توکا؟ تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا آئیا گوشت، تو بگوشت، اللهم اغفر لي وارحمني واهدني وارزقني، اور دیگہ روایت توکا وعافني یہ لفظ ہم ہستاں۔ تو منی واجہ و براساں، تو اے صحابی کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا آت، گوشتی، تو منا گپے بسکاریں کہ من ہر وقت آئیا گوشاں۔ تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آئیا تہلیل و تکبیر و تحمید اور اللہ رب العالمین ثنا گوشتنگوں۔ تو آئی فرمائیں کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے و درہا منی رب واسطہ آیاں، منی واسطہ چے ہستیں؟ تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آئیا یک گپے سکاریں کہ اے گپ توکا، اے حدیث توکا، اے دعا توکا انسان درہیں ضروریات چیز مانا۔ تو مثلاً ما شما نوں بیائے ہمیں حدیث سرا، ہمیں دعا سرا غور کنیں۔ تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشت آئیا، پرچا انسان کہ دنیا توکا اتکا، آئی ضروریات چہ پنچیں چیزانی توکا در نہاں۔ انسان رزق ضرورتیں، انسان عافیت ضرورتیں، انسان ہدایت ضرورتیں، انسان رحمت ضرورتیں، انسان گناہانی معاف بوگے و بخشگے ضرورتیں۔ تو اے چاریں چیز، اے پنچیں چیز اے حدیث توکا مانا۔ تو بیائے ما شما کمکے حدیث سرا غور کنیں، اے حدیث معنی سرا غور کنیں کہ حدیث معنی چیئے۔ تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے صحابی گوشت بگا، اللهم اغفر لي، اے اللہ منی مغفرتا بکن، اے اللہ منی گناہاں معاف بکن، اے اللہ منی کمی و کوتاہی و تقصیرا معاف بکن۔ ما شما گندیں، وقتی کہ ما شما فرض نماز وانیں، فرض نماز وانگا چہ رند، وقتی کہ ما شما سلام چہ کرینیں، ما شما سے چکر گوشیں، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ ادا یک سوالے پیدا بی کہ ما گناہی توکا نشتگیں، گناہی کارے توکا نشتگیں، گناہی کار نہ کتا، ما بلکیں نماز ونتا، اللہ ءِ تکبیر بیان کتا، اللہ رب العالمین ءِ مزنی و واجہی و مستری بیان کتا۔ پدا سلاما چہ رند پرچا ما استغفر اللہ گوشیں کہ اللہ تو مارا معاف بکن، اللہ تو مارا معاف بکن، اللہ تو مارا معاف بکن؟ علماء اشی جواب ہمیشی دیاں کہ اشی معنی ہمیشیں کہ مسلمان کہ نماز ہلاس کن، استغفر اللہ کن کہ اللہ تو منا معاف بکن، آ ڈولا کہ تئی عبادت کنگ لوٹی، آ ڈولا کہ عبادت توکا خشوع و خضوع اختیار کنگ لوٹی، آ ڈولا کہ عبادت توکا ما ہما وڑا کہ تئی رب العالمین ءَ گوشتا عبادت ءَ قائم بکناں یا نماز ءَ بواناں، آ ڈولا من نماز وان کت نہ کتا، آئی حق ما ادا کت نہ کتا، ہمے واسطہ تو منی مغفرت ءَ فرمائیں۔ تو دومی چیز ہمشے کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے صحابی ءَ گوشت، بگو وارحمنی، اے اللہ تو منی سرا رحم بکن۔ ما شما ہرچ مردمے کہ دنیا ءِ توکا ہستیں، مارا شمارا اللہ رب العالمین ءِ رحمت ءِ ضرورت ایں۔ اگر رب العالمین مئے شمئے سرا رحم بکن، اللہ ءِ رحمت مئے شمئے سرا برجاہ مبی، ما شما تباہ بیں، ما شما برباد بیں، مئے شمئے زندگی وبال جان بنی، مئے شمئے واب، آرام، ای درہا غارت باں، تک اللہ ءِ رحمت مئے شمئے سرا مبی۔ تو سیمی ہمشے کہ گوشی، واہدنی، اے اللہ منا ہدایت بدے۔ اے اللہ منا ہدایت بدے۔ علماء گوشاں کہ مسلمانی وقتی کہ بارہا اللہ رب العالمین کرا ہنچو کہ ما نماز توکا گوش، اہدنا الصراط المستقیم، اے اللہ منا سیدھیں راہا پیش بدار۔ اللہ سیدھیں راہ تو پیش داشتا کہ نماز تو وانگا ئے، مسجد آئیگا ئے، بلے شی مانا ہمشی کہ رب العالمین ای سیدھیں راہ کہ تو منا پیش داشتا، اشی سرا تو منا آورتا، اشی سرا منا ثابت قدم بکن۔ اور ہدایت مانا، ہدایت توفیق ہم ہستیں کہ رب العالمین تو منا ہدایت داتا، اسلام راہ پیش داشتا، منا گمراہیا چی بچارینتا، منا صحیح راہ پیش داشتا کہ صحیح راہ اشیں، نو منا صحیح راہ سرا ثابت قدم بکن۔ ای صحیح راہ سرا منا توفیق بدے کہ من گیشتی نیکی بکناں، گیشتی عمل بکناں، گیشتی شریں کار بکناں۔ اگر تئی توفیق گون مبی، تئی رب العالمین ءِ منشا گون مبی، تئی مرضی گون مبی، ما وتی ہمے عبادت ءَ انجام دات کت نہ کناں، من نیکیں عمل کت نہ کناں، من شریں کار کت نہ کناں، من خیریں کار کت نہ کناں۔ تو منا ہدایت داتا، ہمے صراط مستقیم سرا آورتا، منا توفیق بدے کہ من پدا ہمے صراط مستقیم سرا ہما وڑا کہ تو تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنتا، من ہما وڑا وتی زندگی ءَ بگوازیناں۔ اور ادہمی حدیث توکا کہ الفاظ ہستا، وعافنی، اے اللہ من عافیت بدے۔ عافیت چہ مراد بدن عافیتیں کہ اللہ منا چہ ہر قسم بیماریاں، ہر قسم مریضیاں، ہر قسم بلاہاں کہ انسان سرا بیماری کایاں چاہاں بچاریں۔ یکی عافیت فی البدن کہ جسم توکا رب العالمین منی جسما صحیح سالم بکاں، منی جسم توکا ہر قسم بیماری کہ تو پیدا کتا چا بیماریاں منی جسما منا بہ بچاریں۔ اور یکی عافیت فی الدین کہ رب العالمین منا دین توکا عافیت بدے۔ اے دنیا ایں، ادا گمراہی ہستیں، خرابی ہستیں، شیطانی ہستیں، اشاں چہ ہم منا عافیت بدے، منا چہ گمراہی ہم بہ بچاریں۔ عافیت فی الدین اشیا گوشاں کہ منی دینا تو سلامت بکاں، سالم بکاں، منی دینا چہ شرکا بچاریں، منی دینا چہ بدعتا بہ بچاریں، منی دینا چہ گناہاں بہ بچاریں۔ اور عافیت ایک ہنچیں چیزے کہ عافیت ہما مردمے کرا کہ ہستیں، اللہ مکن چاہی اگر پچ گرگ بہ بی، نو آ زانت کہ سلامتی چیے، آ زانت کہ عافیت چیے۔ تو برو ہمیں عافیت بارہا ہما بیمارا جست بکن کہ آ بسترانی سرا کپتا، تو آئی جست بکن کہ صحت و سلامتی چونیں چیزے۔ آ ترا گوشی گوں کہ صحت و سلامتی چونیں چیزے۔ اور ہما مردم کہ آ وتی ملکانی توکا امن و امانا چہ ڈنا، آہانی ملک توکا بد امنی ایں، آ مسجدا نماز وانگا شت نہ کناں، مسیتا اللہ عبادتا کت نہ کناں، لوگا چہ درت کت نہ کناں، وتی واسطہ نانی چیزے زرت کت نہ کناں، تو آہانا جست بکن کہ باریں ملکانی توکا امن و امان عافیت کہ رب العالمین انسان را دنتے، باریں امن و امان چونیں چیزے؟ آ ترا گوشی گوں کہ اگر تئی لوگا ورگے مبی، ہچ چیزے مبی، اگر ترا امن و امان ہستی، گڑا مستریں نعمت ہمشے کہ ترا گون گوں۔ تو منی واجہ و براساں، آخری الفاظ ہمشہ کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آئی سکاریں، گوشتے، وارزقنی، اے اللہ منا رزق نصیب فرما۔ مہلوکا رزقا چہ مراد ہمے کتا کہ زر و مال، زر و مال ہم رزقے، بلے رزق مانا وسیع ایں۔ رزق توکا اولاد ہم کے، رزق توکا علم نافع ہم کے، رزق توکا تئی سلامتی ہم کہ اے درہا رزقاں کہ رب العالمین ترا داتگاں۔ رزق معنی صرف مال و دولت نہیں، بلکہ ترا اولاد رب العالمین داتا، اے ہم رزقے، ترا علمی داتا، اے ہم رزقے، ترا سکون و اطمینانی داتا، اے ہم رزقے۔ تو برو دنیا ء بازیں مردمے بچار کہ آہانی کرا سکون و اطمینان نی، آ مشکلاتانی توکا، مصیبتانی شکاراں، دنیا ء درہیں مال و دولت آئی کرا ہستاں، لیکن شپا واب نیت، واب گولیاں موا۔ پرچا کہ رب العالمین آئی کرا سکون و اطمینان رزق پچ گپتا۔ تو منی واجہ و براساں، مئے وائس زیادہ لمبا بوگائیں، طویل بوگائیں، تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہنچیں جامع دعائے سکاریں کہ اے دعائے توکا درہیں دنیا و آخرت درہیں چیز ماننگوں۔ دنیا توکا مارا رزق ضرورت ہیں، اے ہمیں دعائے توکا مانیں۔ دنیا توکا مارا عافیت ضرورت ہیں، اے ہمیں دعائے توکا مانیں۔ مارا ہدایت ضرورت ہیں، اے ہمیں دعائے توکا مانیں۔ مارا رحمت ضرورت ہیں، دعائے توکا مانیں۔ اور مارا مغفرت ضرورت ہیں، اے دعائے توکا مانیں۔ مغفرت ہمشیں رب العالمین مئے مغفرتا بکاں، مئے گناہاں معاف بکاں۔ انشاءاللہ قیامت روچا مارا جنت الفردوس تا جاگہ داں، مارا جنت رسی، رب العالمین رحمت مئے سرا ببی۔ انشاءاللہ رب العالمین رحمت گما، آئی رحمت گما گما اللہ رب العالمین جنت توکا داخل بیں۔ اے یک ہنچیں جامعیں دعائے کہ اشیا دنیا و آخرت درہیں انسان ضرورت کستاں آئی توکا ماننگوں۔ نوں ما آخرا سے و چار چکرا ہمیں دعایا دہرائنے تاکہ مردم آئیا یاد بکناں۔ اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني۔ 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 منی واجہ و براساں، مات و گہاراں، عزیز و رشتہ داراں، اے دعایا یاد بکنے۔ اے دعا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ ثابت ہے کہ دوئیں سجدہانی درمیان وانگ بی، اور ہر وقتا بوانتے، نماز توکا، سجدہ توکا، اے دعا یاد بکنے۔ انشاءاللہ مئے شمئے درہیں ہر مسائل دین و دنیا کہ ہستاں ہمشی توکا مانا۔ اللہ رب العالمین چہ دعا کہ رب العالمین مارا شمارا ہدایت بداں۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم تسلیما کثیرا۔